رسميا 8 تاع الوثائق تبغيهم la préfecture وتستعرف بهم في نفس الوقت، وهما des preuves de présence، وكاين وثائق واحد اخرين من الثمانية هادو، des preuves de présence و des preuves d'intégration. تبعني نعطيك ال détail. معكم سامي المستشار، ديما الرسمي مع سامي. تبع مليح ووجد dossier ك pour de vrai، ماشي تقعد تقارع معلومات من ال terrain، ما راناش نغيطو هنايا. راك وصلت لفرنسا، ماذا بك تشوف كاش واحد يدير لك attestation d'hébergement بلي راك ساكن عنده، donc غادي بلي راك hébergé تما. En même temps l'adresse هذيك تحطها كاع في les demandes administratives تاوعك. الناس اللي ما لقاش اللي يدير لها attestation d'hébergement، ماذا بهم يشوفوا une association دير لكم une attestation de domiciliation. Mais attention، كاين بزاف les préfectures اللي ماشي يقبلوهم، بصح انت كي توصل جديد غادي دير لك déjà une preuve de présence فيها la date وكلش. تاني حاجه، روح عند كاش طبيب، فوت عنده une visite médicale، خلص معليش 25 اورو ولا شحال، ويعطيك une ordonnance، وروح شري au moins على الاقل دواء واحد. ال cachet تاع الطبيب وال cachet تاع l'ordonnance تاع ال pharmacie تثبت التواجد نتاعك في ديك la date. ثالث حاجه، bien évidemment تروح تحل un compte bancaire. كاين بزاف اللي يقول لك ما بغاش يحلوا لي ال compte. دير في بالك باللي ما كان اي قانون ولا article de loi اللي يمنع un sans-papiers باش يحل un compte bancaire، وهذه رسمية وما فيهاش هضره. Donc الا رفضت لكم la banque باش تحل le compte bancaire، بعث lettre recommandée avec accusé de réception la Banque de France، قول لهم بلي البنك فلانيه باش تحل. La Banque de France هما اللي يدبروا عليك، soit يامروا ديك البنكه تحل لك un compte ولا هما يدبروا عليك. هذه يسموها le droit au compte. رابع حاجه، تلحق 3 شهور تواجد في فرنسا، bien sûr تروح دير une demande تاع l'aide médicale d'État اللي تسمح لك باش تفوت باطل في كاع les hôpitaux عند الطباء، وفي نفس الوقت c'est une preuve officielle de présence خارجه من عند هيئة رسميه. بقاو لنا les autres documents اللي تستعرف بهم la préfecture وتبغيهم في نفس الوقت، هما حقوق لل sans-papiers و des documents، des preuves de présence et des preuves d'intégration dans certains cas. السوق الجاي ان شاء الله نوري لكم، ولا تعرفوهم خلوهم لنا في ال commentaire. قالت لي باذن الله. السلام عليكم.